ما ئاداش بۇزۇلۇپ كېتىپ، بىردەم يېنىپ، بىردەم ئۆچۈپ قېلىۋاتىدۇ دەڭە، ۋەتەنداشلار. نېمە شۇنداق بولدى؟ بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەتەنداش. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ۋەزىيەت مۇنداق، ۋەتەنداش. قاراپ تۇرۇڭ، ھە. مەن بۈگۈن تۈنۈگۈن سىلەرگە ئېيتقان ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەك سالىۋىننىڭ سۆزلىگەن سۆزلىرىنى قىسقارتىپ تەييارلاپ كەلدىم. چىسلانى ئېيتىۋېتەيىن، ئۇنتۇپتىمەن مەن. بۈگۈن چىسلاغا 2024-يىل 2-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. شۇنى قىسقارتىپراق تەييارلاپ كەلدىم. ئانىڭدىن كېيىن ۋەزىيەت توغرىسىدا تەييارلىغان بىر ماتېرىيالىم بار، ۋەتەنداش. بۇنى ھازىر سىلەرگە سۆزلەيمىز. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلايلى ئاۋۋال. مەسىلەن، شى جىنپىڭنىڭ ئەرۋايى ئۆچتى، قاتتىق قول سالدى، پىچاق سۆڭەك يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 1-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا ئىقتىساد مەسىلىسىگە باغلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارىلىق سىلەرگە تۆت نۇقتىدا سىياسەتنى قويۇۋەتكەنلىكىنى، ھوقۇقنى تۆۋەنگە چۈشۈرۈش، ئۆي ئىمارەت باشقۇرۇش ھوقۇقىنى يەنە يەرلىك ھۆكۈمەتلەرگە بېرىش، ئۇنىڭدىن كېيىن 2 تىرىليون مەبلەغ سېلىش پاي چەك بازىرىغا، ئاندىن چەت ئەل شىركەتلىرىنىڭ جۇڭگوغا كېلىپ بانكا ياكى پۇل مۇئامىلە ئورگىنى قۇرۇشىغا رۇخسەت قىلىش. بۇ ئاۋۋالقى سىياسەت ئىدى. ئېنىڭ كەينىدىنلا 30-كۈنىمۇ، 31-كۈنى ھازىر مەركىزىي كومىتېتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر يىغىن ئېچىپتۇ. بۇ يىغىنغا سەي چى رىياسەتچىلىك قىپتۇ. رەئىس شى جىنپىڭ سۆزلەپتۇ، ئارىلىقتا دېدۇق. شۇنداق يىغىن ئېچىپتۇ، نېمە ئىكەنلىكىدىن خەۋەر تاپالمىدۇق دەپ، مانا بۈگۈن ئېيتاي سىلەرگە، ۋەتەنداش. يىغىندا قارىغاندا، ھازىر سىز بىزگە سۆزلەپ كېلىۋاتقان ئىشلار، مەسىلەن، ئىقتىساد ئەڭ مۇھىم نەرسە جۇڭگودا نۆۋەتتە. شۇ توغرىدا توختىلىش كېرەك، لېكىن توختالماپتۇ. مەسىلەن، جۇڭگونىڭ ھازىر ئىچكى تاشقى سىياسىتى، مەسىلەن، خەلقئارادا بولۇۋاتقان بېسىملارنى سىلەر ھەر تەرەپتىن كۆرۈۋاتىسىلەر. ئۇ توغرىدىمۇ ياكى دۆلەتنىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىدىكى سىياسەتلىرى توغرىسىدىمۇ توختالماپتۇ. نېمە دەپ توختىلىپتۇ دەڭە، ۋەتەنداش؟ رەئىس شى جىنپىڭنىڭ ئەسەرلىرىنى، رەئىس شى جىنپىڭنىڭ ئىدىيەسىنى ئۆگىنىش ماتېرىياللىرىنى مۇھاكىمە قىلىش يىغىنى دەپتۇ يا، ۋەتەنداش. بۇنىڭدا نېمىنى كۆرۈۋالىسىز؟ ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەركىزىي كومىتېتى نېمە قىلارىنى بىلمەي قالدى. قەيەردىن قول سالىمەن دېسە، بىز دېدۇق، پاي چەك بازىرى گۇمران بولۇپ بولدى دېدۇق. سۇنىڭ سۇغا كەتتى، قالدى قېتىقنىڭ بەش پۇلى، 2 تىرىليون يۈەن يوق. بۇ توغرا توختىلىشقا ھاجەتسىز ئەمدى دېدى. نېمىشقا دېسىڭىز، تۈگىدى بۇ. ئىقتىساد تۈگەپ بولغان ئىقتىسادنىڭ ئۈستىدە توختىلىش مۇمكىن ئەمەسقۇ، ۋەتەنداش. ئەمدى خەلقئارا سىياسەتكە ھېلىقىدەك ئەجدىھار مەسەلىلىك دىپلوماتلارمۇ پۈتۈن تۈگىدى. جاۋ لىجيەنمۇ قولغا ئېلىنىپ كەتتى، ۋەتەنداش. چىن گاڭمۇ قولغا ئېلىنىپ كەتتى. ئۇمۇ تۈگىدى ئەمدى. سىياسەت توغرىسىدا خەلقئاراغا يا باشقا يەرگە گەپ قىلىدىغان ھېچقانداق ئورۇن قالمىدى، ۋەتەنداش. دېمەك، بۈگۈن جۇڭگونىڭ مەركىزىي كومىتېتى پەرىشان، گاڭگىراش، ھاڭۋېقىپ قېلىش، بىسەرەمجان، نېمە قىلارىنى بىلمەسلىك، نېمە دېيىشنى، قەيەردىن قول سېلىشنى بىلمەسلىك. بىراقلا ئېشىپ قالغان ھازىر ئۇ خىيانەتچى، بۇ خىيانەتچى دېگەن گەپ بىلەن ئۇ يەر بۇ يەردە كادىرلارنى قولغا ئېلىش، مانا مۇشۇنداق ئىش بىلەن شۇغۇللىنىۋاتقان كومپارتىيەكەن، ۋەتەنداش. دېمەك، ئۇنىڭ ۋەزىيىتى بۈگۈن شۇ يەرگە يېتىپ كەلدى. ئەمدى بۇنى يەن چۈەنگو ۋە شياڭگاڭلىق نېمە دەيدۇ؟ سەن بۈگۈن يۇقىرىقى تۆت سىياسەتنى ئوتتۇرىغا قويدۇڭ. بۇنى 10 يىل بۇرۇن ئوتتۇرىغا قويغان بولساڭ، بەلكى بىر گەپ بولار ئىدى. ھېچ بولمىغاندا بۇنى 5 يىل بۇرۇن ئوتتۇرىغا قويغان بولساڭمۇ، بەلكى يەنە شۇنداق بىر گەپ بولار ئىدى. قويمىدىڭ، ھازىر بىر يىل يەنە كېچىكتىڭ، ئېغىزغا ئېلىشتىن بىر يىل كېچىكتىڭ. ئەمدى سەن ئۈچۈن ساڭا كېرەك بولغان ياكى مەن مۇشۇنداق ئىشلىتىمەن دەيدىغان ۋاقىتنىڭ ھەممىسى تۈگىدى. ۋاقىت تۈگىدى. ئېنىڭ داۋامى ئەمدى قاچا-قۇچىلار چېقىلدى. ئۈچىنچى ئومۇمىي يىغىن توغرىسىدا غالجىرانە ھەرىكەتلەر ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئۈچىنچى ئومۇمىي يىغىن دېگەندە سىزگە بەلگىلىك، ۋەتەنداش، ھەر بىر قۇرۇلتاي ئېچىلغاندا، ئۇنىڭ ئاخىرقى ۋاقتىدا ياكى يەنە بىر خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى باشلانغۇچە ئۈچ قۇرۇلتاي، ئۈچ قېتىم ئومۇمىي يىغىن ئېچىش كېرەك. مەسىلەن، ئۆتكەن يىلى 11-ئايدا ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئېچىلغان، تاماملانغان بولسا، بۇ يىل 3-ئايدا خەلق ۋەكىللەر، سىياسىي كېڭەشلەر دېگەننىڭ يىغىنىنى چاقىرالايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىندىكى ئاساسلىق مەركىزىي مەسىلە نېمە دېسىڭىز، ئىقتىساد توغرا سۆزلەپ قويۇشى مۇمكىن، سىياسەت توغرا سۆزلەپ قويۇشى مۇمكىن، ئەڭ ئاساسلىقى كادىرلارنى تەڭشەش مەسىلىسى. شۇڭا 11-ئايدىمۇ ئېچىلمىدى، ئۆتكەن يىلى 12-ئايدىمۇ ئېچىلمىدى. بۇ 1-ئاي تۈگىدى، 1-ئايدىمۇ ئېچىلمىدى. ھازىر 2-ئاي كىردى، بىر ئاي قالدى، 3-ئاينىڭ بېشىدىن باشلاپ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى. نېمە دەپ جاۋاب بېرىشىڭ مۇمكىن ئۆزۈڭنىڭ پارتىيە ئەزالىرىغا؟ مەركىزىي كومىتېتتىكى يەتتە ئادەمگە نېمە دەپ جاۋاب بېرىسەن؟ 250 ئادەمگە نېمە دەپ جاۋاب بېرىسەن؟ مەركىزىي كومىتېتنىڭ ئەزالىرىغا. پارتىيە مۇشۇ ھالغا قالدىما؟ سېنىڭ پارتىيەڭ، مەسىلەن، 90 مىليون. ئۇنداق قۇدرەتلىك پارتىيە، مۇنداق ھەيۋەتلىك پارتىيە، ئۇنداق ئۇلۇغ پارتىيە، مۇنداق تولۇق پارتىيە. مۇشۇما؟ مەسىلە مۇشۇ يەردە، ۋەتەندىشىم. شۇڭا ھازىر بۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىنمۇ ئېچىلمىدى. قاچان ئاچىدىغانلىق توغرىسىدا بىر گەپمۇ يوق. پالانى ۋاقىت دەيدىغان، ۋەدە بېرىدىغان ۋەدىمۇ يوق، ۋەتەنداش. دېمەك، ئىقتىساد جۇڭگودا ئۇ تەرەپتە قالدى، سىياسەت بۇ تەرەپتە قالدى، ۋەتەندىشىم. ئەمدى يەنە مانىڭغا قاراپ تۇرۇڭ ئەمدى. خەلقئارا جەمئىيەتتىكى ۋەزىيەتتىن بۇنى قارايلى. بىز يېقىندا بىر سىلەرگە ئۇكرائىنا، ئۇكرائىنا دەپ كەلدۇق ئارىلىقتا. پۈتۈن ياردەمنى توختىتىپ، تىنچلىق سۆھبىتىگە ئولتۇرۇش توغرىسىدا گەپلەرمۇ ئوتتۇرىغا چىقتى. ھەممىنى دەپ كەلدۇق، ۋەتەندىشىم. بولۇپمۇ غەرب دۇنياسى بىر كۈن ياردەم بېرىش، يەنە بىر كۈن بۇ توغرىدا ئېغىز ئاچماسلىق، ئېغىز ئاچماسلىق ئىشلىرى مۇشۇ كۈنگىچە كەلگەنتى. بۈگۈن ئەمدى ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتى قارار قىلىپ، بىردەك قارار قىلىپ، ئۇكرائىناغا 500 مىليون ياۋرو پۇل ياردەم بېرىشنى پىلانغا ئاپتۇ. بۇ پىلانغا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 20 نەچچە دۆلەتنىڭ ھەممىسى قوشۇلۇپتۇ. ھەتتا ھازىر قارشى مەيدان بىلدۈرۈپ كېلىۋاتقان ئوربان ۋېنگرىيەمۇ بۇنىڭ قوشۇلۇشقا مەجبۇر بوپتۇ. ئاخىرقى ۋەزىيەتنى كۆرگەن بولسا كېرەك. شۇنىڭدىن قارىغاندا ھازىر ئۇكرائىناغا ياردەم بېرىش ياۋروپا ئىتتىپاقى تەرەپتە قوزغالدى دېسەك، ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى بۇنى قانداق قارار قىلىدۇ؟ ئۇ بەلكى ئالدىمىزدىكى ئىش بولۇپ قېلىشى مۇمكىن. بىزنىڭ بۈگۈن سىلەرگە يەتكۈزگىنىمىز ئۇكرائىنا مەسىلىسى بۇ بىر يېڭىلىق، ۋەتەنداش. ئەمدى ئۇلارغا ياردەم ياكى پۇل ۋە ياكى قورال-ياراغ بولمىسا روسىيە بىلەن ئۇرۇشالمايدۇ-دە. ئاندىن يەنە بىرسى، بىر ئۆزگىرىش، يەنى نېمە دېسىڭىز، ئالدىمىزدا جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى يېقىندا دۇڭ جۈن، دۇڭ جۈن دېگەن بىر كىشىنى دېڭىز ئارمىيەسىنىڭ قوماندانى ئەكېلىپ، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە سايلىدى. 1-ئاينىڭ 30-كۈنى، 12-ئاينىڭ 30-مۇ، 29-كۈنى. ئۆتكەن يىلىدا بىر ئاي ئۆتتى. ئەمدى بۇ كىشىنى مانا قاراپ تۇرۇڭ، تۇنجى پائالىيىتى، بۇنىڭغا ئەجەبسىنىسىز، بىز ئەجەبلىنىپ قارايمىز. تۇنجى پائالىيىتى قانداق باشلىنىپتۇ دېسىڭىز، موسكۋا، روسىيە فېدېراتسىيىسى دۆلەت مۇداپىئە مىنىستىرى سېرگېي شويگۇ بىلەن ئېكران سۆھبىتى ئۆتكۈزۈپتۇ، ۋەتەنداش. بۇ تەرىپى قالتىس كەلگەن تەرەپ بولامدۇ يا قانداق؟ ئېكران سۆھبىتى ئۆتكۈزۈپتۇ ياكى قوشنىدارچىلىق ياكى دوست ياكى ئىتتىپاقداشلىق نېمە دېيىلگەنلىكى توغرىسىدا گەپ يوق، مۇشۇ ھەرىكەتنىڭ ئۆزىلا. ھازىر شويگۇ بىلەن جۇڭگونىڭ يېڭى تەيىنلەنگەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن. بۇلار مۇشۇنداق سۆھبەت ئۆتكۈزۈپتۇ. ئاندىن ھازىر تۇيۇقسىزلا بىر بولغان ئىش، تۈنۈگۈن سۆزلەيمەن دەپ ئۇنتۇپ قاپتىمەن. ئافغانىستان بىلەن جۇڭگونىڭ مەسىلىسى. قاراپ تۇرۇپلا تالىبان ھۆكۈمىتىنىڭ بىر ۋەكىلى ياكى بېيجىڭدا تۇرۇشلۇق تالىبان ھۆكۈمىتىنىڭ ئەينى چاغدىكى باش ئەلچىسى كامىل دەمدۇ، كالىم دەمدۇ، شۇنىڭ دۆلەت خېتىنى رەئىس شى جىنپىڭ تاپشۇرۇپ ئالدى، ۋەتەنداش. بۇ 31-كۈنى بولدىغۇ دەيمەن. يەنى تالىبان ھۆكۈمىتىنىڭ دۆلەت خېتىنى سارايدا رەئىس شى جىنپىڭ تاپشۇرۇپ ئالدى. بۇنىڭدا دۆلەت خېتىنى تاپشۇرۇپ ئېلىش دېگەنلىك كابۇل ياكى تالىبان ھۆكۈمىتى ئېتىراپ قىلىشقا باراۋەر دېگەنلىك، ۋەتەندىشىم. بىراق ئېتىراپ قىلىش دېگەن گەپنى ئېغىزدىن چىقارمىدى دەيدۇ. مۇنداقتا تالىبان بىلەن بولغان مۇناسىۋەتنىمۇ ساقلاپ قېلىش ھەم خەلقئارا جەمئىيەت بىلەن بولغان مۇناسىۋەتنىمۇ ساقلاپ قېلىش. ئەگەر ئېتىراپ قىلدى دېسە، جۇڭگو ھۆكۈمىتى خەلقئارا جەمئىيەتتە يەنە زەربىگە ئۇچرايدۇ دېگەن گەپ. چۈنكى ئەۋۋەل دۇنيا، غەرب دۇنياسى ياكى شۇنىڭغا ئالاقىدار دۆلەتلەر، ئامېرىكا قوشما شتاتلىرىدەك دۆلەتلەر بۇنى ئېتىراپ قىلماي تۇرۇپ، تالىبان ھۆكۈمىتىنى، سېنىڭ سەكرەپ چىقىپ بۇنى ئېتىراپ قىلىشىڭ، جۇڭگو، بۇ سەل تەرتىپسىزلىك بولىدىغۇ دەيمەن. شۇنداقمۇ يا؟ بىراق ھازىر شۇ تالىبان ھۆكۈمىتى بىلەن دۆلەت خېتى تاپشۇرۇپ ئالدى رەئىس شى جىنپىڭ. ئەمدى سەن ئېتىراپ قىلىش تەييارلىق قىلىۋاتامسەن ياكى نېمە؟ ئەمدى سىز بۇ كۆرۈشۈش بىلەن موسكۋا دۇڭجۇ، موسكۋا دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن روسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرىنىڭ ئېكران سۆھبىتى ئۆتكۈزگەنلىكى ۋە كابۇل بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ دۆلەت خېتى تاپشۇرۇپ ئالغۇدەك دەرىجىگە يەتكەنلىكى ئىككىسىنى بىر مەسىلە دېگىلى بولمايدۇ. يەنى بىر مەسىلە دېيىشكە مېنىڭ ئاساسىممۇ يوق، ۋەتەندىشىم. بىراق نېمىشقا بىر ۋاقىت ئىچىدە يۈز بەردى؟ ئۇنى دېسىڭىز، ئېنىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرى تالىبان سىياسىي ھاكىمىيىتىنى ئېتىراپ قىلمايدىغان ئەھۋال ئاستىدا. ئامېرىكا ئېتىراپ قىلمايدۇ، لېكىن شۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندىكى كونسۇلستۋاسىنى ساقلاش ۋە كونسۇلستۋاسىنى ئىشقا سېلىشتىن ئىبارەت مۇشۇنداق مۇمكىنلىك ئىچىگە توغرا كەلدى دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى 31-كۈنى جۇڭگو ھەرىكەتنى قىلدى. بۈگۈن ھەم 2-ئاينىڭ 1-كۈنى، 2-ئاينىڭ 2-كۈنى بۇ خەۋەر قارىسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇنداق ئىش قىلدى. مەسىلەن، ئافغانىستاندىكى كونسۇلستۋاسىنى، ئەلچىخانىسى ئەمەس جۇمۇ، كونسۇلستۋاسىنى ئىشقا سالىدىغان بولدى، مۇمكىن دېگەن گەپنى ئېلىپ كەلدى. بۇنىڭدىن قارىغاندا، بۇ جۇڭگونىڭ دۆلەت خېتىنى تاپشۇرۇپ ئېلىشى، كابۇلنىڭ بۇ ھەرىكەت بىلەن ئامېرىكىنىڭ كونسۇلستۋانى، يا كونسۇلخانىسىنى ئافغانىستاندا ئىشقا سېلىشنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرىگە تۈرتكىلىك بىر ئىش بارمۇ يوقمۇ؟ لېكىن مەن تولا گۇمان قىلىپ كەتسەم بولمايدىغۇ، ۋەتەنداش، شۇنداقمۇ؟ بىراق ھازىر ئۈچ بۇرجەك. قاراپ تۇرۇڭ، ھە؟ كابۇل، ئافغانىستان. جۇڭگو مۇناسىۋىتى. جۇڭگو، روسىيە. بۇرۇنقى مۇناسىۋەتلەر ئەمەس، مۇشۇ دەقىقىدىكى. روسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى شويگۇ بىلەن كۆرۈشۈش جۇڭگونىڭكى. ئۈچ. ئەمدى بۇنىڭغا ئۈچىنچى بۇرجەكتىن ئامېرىكا قوشما شتاتلىرى. مۇنداق ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ، مەن بۇنى ئەمدى بىر رامكا ياكى بىر قاپلاش دائىرىسىدىن ئېيتسام، ۋەتەندىشىم، بۇ ئىشلار ئوتتۇرا ئاسىيا دېگەن مۇشۇ رايون بۆلىكىگە قارىتىلىۋاتامدۇ ياكى يەنە قانداق ئىش بار؟ يەنە قانداق ئىش بار؟ بۇنىڭغا مەن قوشۇپ قويسام، ئەمدى بۇ ئارتۇقچە گەپ دېسىڭىزمۇ مەيلى، مەسىلەن، 12-ئاينىڭ ئاخىرىدا ياكى 30، 31-كۈنلىرىدە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. ھازىر خىتايلار بۇنىڭدىكى ئۇيغۇر دېگەن ئىسىمنى قالدۇرۇپ قويۇپ، شىنجاڭ ئاپتونوم رايونى دەيدىغان بولدىغۇ. چەت ئەللەردە خىتاينىڭ ئايغاقچىلىرى، بايغاقچىلىرى نېمە دەۋاتىدۇ؟ تۈركىستان، مۇسۇلمان دېگەن ئىسىمنى ئېلىپ، ئۇيغۇر دېگەن ئىسىمنى قېقىۋاتىدىغۇ چەت تەرەپكە، ۋەتەنداش. ھەممىسى بىر ھەرىكەتقۇ. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خىتاي كۆچمەنلىرى ھاكىمىيىتىنىڭ بۇ قېتىمقى قۇرۇلتايغا قاتنىشىشتىن ئاۋۋال يەرلىك قۇرۇلتىيى، يەرلىك سىياسىي كېڭەش يىغىنى چاقىرىلدى. بۇ يىغىندا قارىسىڭىز، ھازىر تاماملىدى بىر ئىش كۆيۈشى دېگەن گەپ. ھازىر مەملىكەتلىك سىياسىي كېڭەش ياكى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا قاتنىشىدىغان خىتاي كۆچمەنلەر ھاكىمىيىتى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى خىتاي كۆچمەنلەر ھاكىمىيىتىنىڭ ۋەكىللىرىنىڭ ئىچىدە كاتىبات باشقارمىسىغا تەيىنلەنگەن توققۇز نەپەر كىشىنىڭ ئىچىدە بىر ئۇيغۇر بار ئىكەن، قالغىنىنىڭ ھەممىسى خىتاي. بۇ يەردە ھاكىمىيەتتىكى كەڭ قورساقلىق دېگەن نەرسىنى ئېغىز ئاچقىلى بولمايدۇ. خىتايدا بۇنداق نەرسە بولمايدۇ، ۋەتەنداش. بىراق سەن مۇشۇ كۈندە، مەسىلەن، بۇ قۇرۇلتايغا، قۇرۇلتاي دېگىنىمنى، بۇ چاقىرىلغان ئاپتونوم رايوننىڭ سىياسىي كېڭەش ۋە قۇرۇلتاي ۋەكىللىرىنى سايلاش يىغىنىغا ھەتتا ئوتتۇرا ئاسىيا مېدىيالىرىنى، مۇخبىر يا ئەشەم-كىرەم، بەشەم-كىرەملەرنىڭ ھەممىسى چاقىرىپ كەلگەن گەپ. ھەتتا چەت ئەللەردىن ۋەكىللەرنى چاقىرىپ قاتناشتۇرغان گەپ. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، ئېسىڭىزدە بارغۇ؟ بۇ يىل 1-ئاينىڭ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى قەرەللىك تەكشۈرۈش. مۇشۇ توغرىدا ئومۇميۈزلۈك توختىلالمىدۇق، خۇدا بىر ۋاقىت بېرەرمۇ؟ قەرەللىك تەكشۈرۈش غەرب دۇنياسى ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا جۇڭگونى قاتتىق تەنقىدلىدى، ئەيىبلىدى. شۇنىڭدىن كېيىنلا، 5-6 كۈندىن كېيىنلا ئاپتونوم رايوندا بۇ يىغىن ئېچىلدى دەيلى. ئەمدى ماقۇل، قۇرۇلتايغىمۇ تەييارلىق قىلىڭ. ھە، يەنە بىرسىگىمۇ تەييارلىق قىلىڭ، جۇڭگو كومپارتىيەسى. ئالدىڭىزدا تۆت ھوقۇقنى تۆۋەنگە چۈشۈرۈۋەتتىڭىز. ھە، بۇ توغرىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا نېمە ھوقۇقنى بېرىسىز؟ ئۇ يەردىكى ئاپتونوم رايوندىكى ھوقۇق، ھوقۇقدارلارنىڭ ھەممىسى خىتاي كۆچمەنلىرى ھاكىمىيىتىنىڭ ھوقۇق ئورگانلىرى. بەرسىڭىز شۇلارغا بېرىسىز، ئۇيغۇرغا يوق. ئەمما شۇ بىر قاتار ۋەزىيەتلەر ئارىسىدا ئەمدى زادى كىمنىڭ نېمە مەقسەتتە ئىكەنلىكىنى، مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسى ۋە ياكى ئاپتونوم رايوندىكى گۇبېرناتور ما شىڭرۇي نېمە يولدا؟ ھە، بۇنى كۆرۈپ يېتەلمىدۇق. بىر ۋەقە سۈپىتىدە ۋەتەنداشلارغا بۈگۈن مۇشۇ ۋەزىيەتنى تاپشۇردۇق، ۋەتەنداش.